جیکب آباد ءِ تعلقو گڑھی کھیرو ءَ متاثرین ءَ سرکاری امداد نہ ملو خلاف احتجاج کیا، مظاہرین ءَ دھرنو دایا او انتظامیہ خلاف شدید نعرے بازی کیا۔ احتجاج ءَ شامل مظاہرین ءَ پنجگلی چوک سرا احتجاج کیا، دھرنو دایا۔ بوڈ متاثرین ءَ امداد نہ بیو خلاف انتظامیہ خلاف خوب نعرو بازی بلند کیا۔ مظاہرین ءَ گوشت کہ تعلقو گڑھی کھیرو بوڈ اش بروئیں طرح متاثر بیے چکے ءَ۔ یک مہینو اش ودیک وقت گزرے چکے ءَ، لیکن انتظامیہ طرفاں اش کوئی امدادی کاروائی عمل ءَ ناتکہ۔ مردم متاثرہ علاقو ءَ لنگھن ءُ پریشانی ءَ گڑی ءَ۔ متاثرین ءِ امداد لائے انتظامیہ کوئی قدم نہ زرتہ۔ بہراڑی علاقو ءَ آف ایاں تئیں جمع ءَ مردم پرچیں لوواں راہ سرا مجبور بیے چکے ءَ۔ متاثرین ءِ لائے آگ وارو امداد سامان بھی من پسند مردماں بہر بیویں۔ متاثرین ءَ نظر انداز کنگ ات۔ ہما متاثرین ءِ بحالی او امدادی کارروائیاں تیزی آرگ لائے مطالبہ کیا۔ وش نیوز، جیکب آباد۔